ministère, donc nos contenus sont conformes aux instructions officielles et peuvent faire office. Un MLSPT, coach ou thérapeute, ou derrière l'aventure de Young Kids, واحد الحل technologique, واحد الحل digital, numérique, qui est les carences du système enseignant, le système de l'enseignement. Avec toute la bonne volonté du monde, le système enseignant, le système pédagogique reste insuffisant. Il y a toujours un suivi, on le sait. L'expérience a prouvé que il y a du soutien scolaire, il y a du tutoring, il y a de l'accompagnement, il y a les parents qui galèrent pour les devoirs. Young Kids, elle apporte une réponse. C'est une application qui est chip واحد الشباب لهذا الاحتياج ديال الوليدات, الاحتياج ديال الوالدين, الاحتياج ديال الاساتذه. Alors, je vais vous dire, je vais vous dire, un contenu qui est pédagogique, qui est étudié par des pédagogues, qui est un contenu de qualité, de très grande qualité, qui répond aux besoins des classes, qui suit les programmes, etc. Mais chaque enfant a son rythme. L'oulid, les applications, les exercices, et il évolue en fonction qu'il tombe, en fonction de ses résultats. Il a slahti l'oulid par l'enseignement, il est à l'origine. هو اللي غادي يصلح جميع الاطارات ديال الحياه, غايصلح الاخلاق, غايصلح المعامله, غايصلح كل شيء كيمشي من لاباس. دونك ce que j'ai aimé dans le projet, c'est qu'il vient pallier, il vient répondre à un besoin réel. Quand nous l'idée de manouche accès chez Hajal, les plateformes, la plateforme pédagogique interactive accessible à tout petit prix. Dordieli, c'est répondre à quelle est la base neuroscientifique, psychopédagogique, l'intérêt, le fondement psychopédagogique ديال هاد لي بلاتفورم بارون ما عندهمش في جميع كو سوا في ليكول ولا في لي كور دو سوتيان لو بارون ما عندوش ان دو ريغار على لو طراي دو سون انفون لا لو بارون سي ان اكومبانياتور اكتيف دو سون انفون تيشوف وليدو شنو داير تيبقى متبع سي ريترو اكتيف يل بو فوار ليفولوسيون ديالو ان طون ريال كيخلي الوليد يدير لي زيكزيرسيس ولكن يل بو ريفوار ها فين دار الغلط ها يعني لو بارون سا ديفيان ان اكتور لي بارون يسون اكسكلو دو سيستيم بيداغوجيك اون اي داكور تيعيطو لهم لي كتكون اون كيرميس اون فيت لا لو بارون يل اكومباني تو ان فري بروغرام de CP, عند ولدك في لا تابلت ديالو وانت يمكن لك تدخل وتشوف وتعرف فين وصل فين ما وصلش فين لا لاكون حيت لي بارون كون لو فيو نو عندهم واحد لا ريسبونسابيلتي في ليدوكاسيون ما نقدرش نحطو كلشي على لو بروف البروف عنده 20 30 واحد في القسم ديالو اشتي سوفتوير الشركه اللي اسات التطبيق نون كيدز في الجانب ديال المحتوى نجنا واحد المجموعه من الانشطه التفاعليه يعني فيديوهات دي زانيماسيون دي اكتيفيتي دي كيسيون انتراكتيف اللي غطات السلك الابتدائي كامل يعني المستويات بسته ديال السلك الابتدائي في خمسه ديال المواد اللي هي العربيه الفرنسيه الرياضيات النشاط العلمي الرياضيات والنشاط العلمي بالفرنسيه وكذلك التربيه الاسلاميه الجانب التقني نتجنا اون ابليكاسيون موبيل اللي كتشتغل على نظام الاندرويد واللي التلميذ قبل ما يدخل لها خصو يؤدي واجبات الاشتراك السنويه على مستوى الموقع الالكتروني مشينا في واحد الثمن اللي غيقدر يناسب القدره الشرائيه ديال المغاربه اللي هي 300 درهم كاشتراك سنوي هاد لابليكاسيون محفزه للتلاميذ كما سبق ان ذكرنا كتغطي بدقه
لأن المحتويات مطابقة للتوجيهات الرسمية كتغطي بدقة حاجيات التلميذ وهي بي بي هي تقدر تمثل واحد نظام موازي يمكن التلميذ من ترسيخ مكتسباته داخل القسم بطريقة سهلة وسلسة وتجلب انتباهه وكذلك هاد لابليكاسيون ولا نون كيدز فيها واحد الجانب موجه للآباء كذلك اللي غادي يمكنهم انهم يتبعوا التفاعل ديال وليداتهم على التطبيق الرقمي ويعرفوا المستوى ديالهم ويعرفوا كذلك مكامن الخلل باش يقدروا يعالجوها. نشوفوا شويه ديال السيونس لو بوغ هنا لي زورغان